بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كل انتو عنا ونكسن داود يالي دلهانتين ميل كستاد نقلسو عطام قوب كستاد كسو قنتين يحل كستايد انتاي وحاني دي كسو دوين ايا قيبتا كوبية طبناد اي برامج كاسمال وسيطة حنا ورباهنتا دوغلسو عطام بيشا براكيسان اي ربضان سو دوادا يان دلي هاي عيد كستو برامج كو كحرنا ونمهد علين ايا داود ياشا قوبتا كسو قن اي برامج كسو قيب قلي ايا ونمهد علين ايا تدوين اكل دوان ايا كسو قيب غاتي برامج كا ee qaar guuleystay iyo sidoo kale qaar aan waqtiguba ku simin inay soo gaaraan halkii laga doonayay waan jecelahay kuwa dambe ee haray ee barnaamijka ku casuuman iyaguna inay meel fiican soo gaari doonaan waan idinka mahadcelinayaa goob kasta aad ku sugan tihiin dadka ku taxan barnaamijka gaar ahaan waxaan si gaar ah ugu mahadcelinayaa dadka iyagu goobta ku sugan ee barnaamijka ka soo qayb galay ee isugu jira dhalinyarada inamada iyo hablaha waa hagaag in mar kale ayaan idinku soo dhaweynayaa barnaamijka kasmaal وهاجاك دا وضيال وحنو بلابي دونا قيب تكوبية طبناد وندي كسو دوين يا مركلة سو دوادا يا ندلي يا هاي كسو دوادا كسمال وعن شعلا هاي كغيب غاتاها كوباد يا برنامجكا أن هل كانوا غيري دونو وأرضي كسو عدا شامع عدا عمود يا كوتا لا قبل كاوضا الغارهان مقالة بورما كودهان بمامول كي أرضي دبوانو سلامينا إن أرضي غاسي أيان حسي دونا وحوي هاي أيان لعبد إبراهيم وأرضي كوباد barnaamijka aynu ku yibo furi doono waxaan jecelahay inaad sacab igula soo dhaweysaan waa hagaag waan ku soo dhaweynayaa ayaan leh mar kale ayaan barnaamijka kugu soo dhaweynayaa waxaan jecelahay inaan su'aalaha kuu bilaabi doono inagoo waqtiga ka faa'iideynayna qofkii ugu horreeyay ee barnaamijka aynu ku yibo furayna ayaa tahay waan ku soo dhaweynayaa adiga iyo jaamacaddaada camuudba ku soo dhawo barnaamijka waan ku dhawaanaya jaamacadda waa hagaag adiga iyo jaamacaddaba mar kale ayaanu kusoo dhaweynaynaa halkan waxaan kugu weydiin doonaa 12 su'aalood haddii waqtigu kugu simo 12-kaasi su'aalood haddii su'aaluhu kugu adkaadaan waxaad haysataa fursado aad uga faa'iidaysan karto cid ayaad la hadli kartaa hal mar laba jeer ayaan milaba kaa tuuri doonaa marna dadweynaha ayaad kaashan doontaa oo aad ka kaashan doontaa haddii ay su'aalaha kaaga faa'iideynayaan waa hagaag barnaamijka wada socotay hadiyada lagu bixinayo soomaa hadiyada waa hagaag waxaan ku rajeynayaa inaad heli doonto isla markaasi inaad ku guuleysan doonto su'aasha koowaad ayaan ku bilaabi doonaa ayaan su'aasha koowaad waxay ku odhanaysaa faraskii ugu horreeyey ee nebi maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ahaatee uu ku dagaalamay waxa la odhan jiray ba abu cayn ta daabad ja abu sayf xa sakab waa xa oo sakab xa oo sakaba waa su'aashaadii ugu horreysay waa halkii jaranjartii koowaad ee kaabadda aynu ka kori lahayn ma ku adkaysanaysaa xaada waa hagaag ayaan leh oo ka socda jaamacadda camuud iyo su'aashiisa koowaad ayaynu wada eegi doonaa jawaabta su'aashaas jawaabta su'aashaasi sidaas ayay sax ku tahay waa hagaag su'aasha labaad ayaa kuu bedelaya ruwaayaddii hadimo waxaa curiyey ba huuriyo 1900 iyo 56 ta hadraawi 1976 ja cali sugule 1906 xa cabdiqays 1956 waa su'aashaadii labaad ka fiirsa fursadaagina waad haysataa lixdan ilbidhaqsina waad haysataa ardaydii jaamacaddu way kuusoo ducaynaya kuley waa hagaag iyo maamulkaagii lixdan ilbiriqsi ayaad haysataa waqtiguna waa uu kuu bilaabmay dadweynaha udhib waa hagaag ayaan leh su'aashiisa labaad dadweynaha ayuu uga faa'iidaysanaya dadweynaha ayaan ugu dhiibi doonaa ruwaayaddii hadimo waxaa la curiyey ba ayaa gacanta u taagay ahuuriyo oo ah 1956 waa hagaag taad ayaanu eegi doonaa hadraawi 1976 waa hagaag taad ayaa gacanta loo taagay jaad ayaa gacanta u taagay oo cali sugule xaada oo u dambaysa ayaa u taagay cabdiqays waa hagaag adigaa laakiin go-aanka iskale waynu ku raacayna taad oo hadraawi ayaad ku raacaysaa taad oo hadraawiya waa hagaag daawadayaal ayaan leh iyo taada ayaynu eegi doonaa iyo hadraawi taada iyo hadraawi ayaynu eegi doonaa jawaabta su'aashaasi sidaasi ayay sax ku tahay dadweynuhu way ku caawiyeen hadhow ayaad lacagta barka siin doontaa haddii aad guuleysid diyaar ma tihid aadiyana waa hagaag
صدحاد ايا كو بلابي دونا شغلادا حرفها في صومالي قوا شغلادا حرفها في صومالي قوا با تضبا تا افر جا شن ح لح وجا او شن جا او شن ما هو بتا ها اديت جا او شن وهاك سؤال صدحاد يا ايان لي ايان وديك دونا وكسعود جامعه عمود جامعه عمود جوابت سؤال شاسي سلاسه يا صاحبي وهاك سؤال شادي افراد ايان كو بلاوي دونا سؤال شا افراد وحي كورنيسا اريغا صحي وحا كلو لميدا با تشل تا تشير تش تشعسن ح تشيرين تشب كيدين شاب وسؤال شادي أفراد غيبة كم إذا فرصة أجينا والله يستعيان له لبطور وهجاك أيام لما مركل أيوه فرصة يسيم بيت كم إذا كفاية إذا استلا بانك طورة إلا بأو صاري وحكو صاري تشا وتشع سنة يسيد وكل حاء هو كيدين شاب لبكو صاري صفر مو بحدي ولي وانا بحي صدحتي صفر كله بحي وانا قرانا وصدح قلين وحاء من قوت كيساني حاء او اه تشدين حاء او اه تشدين وهاقاك داو ضيال ايان لأي التواب تأفراد ينويقي دونا حاء يوكوات كيسان ايا او اه تشدين حاء ينويقي دونا تواب تسواشاس سيداسي اي اقتالات قالت كنت هاي وان كغم هاي وان كغم هاد علنا يا سيدة قيمة هبضان اندو قرصو قيب غاتير ودان كريمي انو كلين هاي ادقى يا رديدي شام عادي امام الكيمة وانو ماد علينا انا وان شعلا هاي انا ضيانا ساعة وما سن طيب مركلا ايام كورو تشيني انا خصو قيب غاتدو وهاقاك داو ضيال مركلا كلنتو ونكسن برامجكا ايان هورا وقصي سعون دونا داو دها لباد برامجكا داو دها لباد أنا راح كقيب غاتها لبعض البرامجك أيان سود ويندونا محمد سليمان شامع أيان سود ويندونا صعب أيه دقول سود ويندونا محمد أيان سود ويندونا محمد سود وهاك دا والله يا المركز سود وهذا وين سود ويني يا ودي كم هاد علني الله سعر سود برامجك كسمار وحن سود ويني يا محمد سليمان شامع محمد سود وندوي إيه برامجك عمرك يقول رئيسك سو قيب غاتها ها عمرك يقول رئيسك سو الله كسب برامج أدبو في عين أدبو في عين والله سعر تاو دعوتها ها وهي ديار متين سؤالها كوب بلاو ها وهجاك سؤال شكو بعد يا كوب بلاو بدونا انت سؤالها كوب بلاوين وحكو شيء يا فرصه هاي ستو هل مره يا كاتوري دونا لبا جيريان من لبا كاتوري دونا مر تليفون بعد هاي ستين عيد كل هذه كفصل من دوينا يا كعاون دونا وهجاك هريدها والله سعتا وان شعل برامج كود فديدي سؤالها يا كوب بلاو بدونا ديار مت يا ها ديار با وهجاك سؤال شكو بعد وحي كورنيسا سؤال شكو بعد وحي كورنيسا محمدو ديدي غودر كا وخا لو يغانا با اديريو اما بلانقو تا تينغي اما اديريو جا بلانقو اما بوللو ح شغدرس اما اديريو وسواشا دكوبات وقتي بو كو بلاامي فرصتها غينا وهيستا لبايغاتور waa hagaag laba ayaan ka tuuri doonaa laba ayaa ku soo hari doona waad mahasantahay laban ka tuuray ba waa ku soo hadhay waa adeeriyo ama blanco taa oo wax ku soo hadhay tingay ama adeeriyo badawi baada ayaad ku adkaysanaysa baada oo waa adeeriyo ha waa hagaag adeeriyo ama blanco jawaabta su'aashaasi iyo maxamed jawaabtiisa koobaad ayaynu wadaagi doonaa jawaabta ayaynu wadaagi doonaa جوابت سواشاس سيداسا يسحبت وهقاك سواش اللباد سواش اللباد أففك الله يسكو يراهضو كشتي كونفريد وحلقك هلا با تنزانيا يا كينيا تا كينيا يا إيتوبيا جا إيتوبيا حا كينيا يا يوغاندا وسواش هذه اللباد laba turtaan waayay markala ayaan laba ka tuuri doonaa fursadiisi ayuu ka faa'iideysanayaa maxamed waxa ku soo haray ba oo ah tanzania iyo kenya
تأوكينيا يتوبيا أفقال إسكوية راهدو كوشيتو كونفريد بعضا بعضا أوات تنسانيا يكينيا وهكاك داود يال محمد يتواب تيسايا وذيك دونا بعضا يوكوات كيسانيا بعضا تواب تسواشاسي سيدا سايا ساكتا سواشا هذا صدحات ليب تمره هذا اللعنو أقول كي نكبح ذو واحد كمدا، با جوسي تا جلول، جا جرس ح منا، وصدحات. جا ده أو جرسة. جا ده أو جرسة، جرس معن تقولي. ماي. جرس معن تي ماي. وعي هاي توابت هذا وجودا بيسادق وكافير سنة فرشدها جينا يكوهر سين. وان قوات كيست. وات قوات كيست نيسا. ويدا لفت يدا سمار. وهكاك جوابت صدحات أين ويجي دونا أي محمد جوابت صدحات أين ويجي دونا جوابت سواشا سي سيداسي أي قلت قلت كتا هاي وانكحوما هاي وحن كورة تيني إن شاء الله تعالى إن مركة لنا قلسوا قيب قلي دونتو إن مر اللي باقفكو هديو هالكان يمادو لابد أبو كتا لقلي يأينو قوليستو يسيد وقلينو هكذا وادما هسنت هاي وعن شعلا هاي محمد وهكاك داود يال مركز سود وادا وحنشعل هاي نحن كسود ويو قف قصد حاد إبراهيم مش كقريب قاضنا يا أميرة حمسة وحنشعل هنا صعب يقولوا سود ويسان أميرة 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 وحي كسر عطاء دوكسي نور الدين أرضي دوكسي نور الدين هي كم تهاي أميرة سؤالان هل كوكو الدين دورا كوب يلا بعث السؤال هذا هذه سؤال كوكو صاد قاضن أي كوشة جدونات المامو أدقو في ديسن كرتوا أما فرصة هذا هي ستو هل مريض عدو عكرتا أو تلفونات كل هذه كرتا لا وشر من لا مكان توري دونا مريض دوينا هيا كعاون دونا هدا سيدات قاعدين عمر أيان سؤال شكاية بدلي دونا ما لسعتها برامجك وهجاك سيف عم بدل سعتها سؤال شكو بعض أيان كوب بلعب دونا وعي كورنا يسا إنن كيينن تبلشة جريدة أبوهود كذب وحلا يده هذا ب موج يمرو تا موجة إيه ورلا، تا نجاي إيه نادو، ح ورسمة إيه ورسن، وسؤال هذه كوبات، فرصة ده هجي ولا نوض هاي ستة مسكح هذا أنا والله كاشن كرتا. بسم الله سؤال شو تجوب تذو تأذى؟ تأذى أو أه موجة إيه ورلا، موجة إيه ورلا، موجة إيه ورلا، مقوات كيسان سان، وهجاج أميرة إيه سؤال شيء ذا كوبادين وذا يجي دونا تاذا يكواد كي سنة ساميرة جواب تسؤال شاسي سيدا ساي يسحبك وهكاك أميرة وي مهاصنت هاي سؤال شلا ماذا ينوي دينا يا نيله هل كي دقيقة ضد بوحي نفسدان نيله القران سمع علي مرة عادي ولي ما تراعي وهي هاي نيله هل كي دقيقة ضد بوحي نفسدان با لبيه طمان شير لا لباطن شير تا لبيه طمان شير لا صدحي لباطن شير شا لبيه توان شير لا لبيه لباطن شير حا لبيه توان شير لا كوبي لباطن شير وسؤال شادي لباط سؤال شادي لباط وقت جنو كوبي العمي لحدا البلغساء يذهب استاميري وشادة وحن شعل هين اين هرسة اين وقسي سعون لهين اتكفير ستو وبعضا نيلوه حلقة دقيقة وحين نفسدان أفر تاسيا لو كل دورتي. وبعضا. بعضا يد مركلة دورتي سوما. مقوات كي سنة سبعضا. آه. وهجاك تواب تسواش تاسيا نوديك دون ناس سداسي يسحقتها. أبدي هذا يسحب كي يحوك وقطهم يا أنتي بسرعة. عيقور تيني أنا تيس عندهم توعي. صدحات. الله هون حريسته إيمان أحمد جوري وحو جريودي تاريخ نمركي أهيد هرانتي كوشن بقول يصدح يا فرتكي وباء تا هرانتي كوشن بقول يصدح يا كنتنكي جاء هرانتي كوشن بقول يصدنكي حاء هرانتي كوشن بقول يشن يا كنتنكي وسؤال شادي استحاد وقت قوة قوة بالعمل فرش داعي نوض هاي ستة إير باكو هلي تادا تا
تاضا مكوات كيسانسا وهو رانتي كوشن بقولي يصدح يكون تنكي مكوات كيسانسا وهاك تاضا ين وذيك دونا تاضا ين وذيك دونا يا ميرا شواب تسواشا سي سيراسي اي غلط كنت هاي وان كحما هاي اميرا مركلة ينكورو تشيني انا نغوصو غيب غاندو تميل في عنا يتسو قادي شدالي قارنو واتكتش وابتي هذا يدو ما سنت هاي وهاك داو ضياء الاميرة وما سنت هاي ميل في عنا يسو قادي وحان شعلا هاي مركلة انا نغوصو نغوندو انتو برا مجيدة دنبه هدية بايدمو وانو مهد علنا يا وقت قيلة يا ابدي دادو وانو مهد علنا يا وهاك داود يا روح تعالى هنا سود ويك غيب غطاء أفراد البرنامجك وح سود وين دونا عبد الشكور عثمان صعب يقول سود ويا عبد الشكور وضم هالصنت هاي الله صعوتها برنامجك ما كملت هاي ده تداولا وانطاوتها الحمد لله وهاك وضاوتها وان الله صعوتها وح تعالى هاي إن أنا أكن كبوي دين دونا إن كوش جو كوبي لا بعد تسؤاله سؤاله هذي كبوات كاران واحد فرصته هاي ستاين أدعيلها اللي كرتومر إن الله بشر من الله بكها توري دونا وابتشر مردد وينوك عاوين دونا هذه هي كوكات كاتوي وهاك وات فريدي برامج هو نصر على هذه ذها سؤال شكو بعد يا كوب لابي دونا برامج عذر رضا كل عان نرجعها وح كم ذا با دومو تا ضاف تا ضام ح صنبب وسؤال شادي كوب لا تور وهاك لبا يا كتور دونا عبد الشكور لبا يا كتور دونا لبا يا سوهرني داب او جاء يسلو كلي حا وصن بابا يا سوهري داب جاده جاده وهاك جوابته سؤال شاسي اين وديغي دونا دا وديال يا عبد الشكور جوابته سؤال شاسي سداسي اي صح كوتاي وهاك سؤال شلبات سؤال شلبات وحي كودن سا عذر كلي راهدو عدده عذر كلايرا عبده يجيرا كلها دوا نغمات كل جودة ويا وح كمدا ب حدد كجيد كجرسكا تا حدد كجيد كجهيدا شا حدد كجيد كجلوركا ح حدد كجيد كجومشاجا فرصة هاجي قريبا كمدا يا أبو هرسن مريا كاتوري دون الله دلو بهنت هاي مرنا دلوينها كعوين دون مرنا تلفون يا ديري دون لباتور مركلة يد كفى يدي سنة صار لبا كاتوري دونا لبا كاتوري دونا لبا يا كوسو هري وح كوسو هري با واحدة كا جيت كا جلس كا يسوع دوكلتا واحدة كا جيت كا جهيدا يده هسمين دم قراني سام شورو ها جهيدا قرانا يا خن قرص قرانا جهيدا قراني سام كل شيء دوناينا كاشنا قرانا حلا جهيدا راعي وهاك تاضا او اجهايدا اياد ماركا دورتي تاضا سواشا لبادا يدي توابتي دوديكي دوناس سواشا لباد توابتا سواشا سي توابتا سواشا سي سيداسي اي سيداسي توابتا سواشو ما كنا مكرا كنا مكرا واي ماركا فسكو سيريا غرسك غرسك اياد غرسك حيث كتك غرسك كبود دي بادي هاي تادي باد كبود دي بادي باد كبود وهاك فرصد هذه قد مبيسة أيام كسيرية فرصد قد مبيسة مكوات كيسانة سابادة مكوات كيسانة وهاك توابت سؤال شاسي وبعضة وقيت كقرسكا سلاسي أيه توابت أسي ساحكو طاي وهاك وسؤال شاسد عابا كوب الابدون عبد الشكورو مقعيدة دعوضة وحا كميدة مقعيدة دعوضة وحا كميدة با قولي تا ليلة شعل شا قدودني حا عالي ديدس قولي بعد قولي دعوة سفعة بس كتغانا سفعة مقعها انا مقلع فليا قولي ها مقعها انا مقلع قولي تا قولي بعد او قولي بقولي او مقعها مقلع وحلو كل دورة سي افر بعد او قولي تا دو ليلة شعل شا دو قدودني يحا دو عالي ديدس بعضهم قاد كيسانس بعضهم قاد كيسانس وهجاك بعض أيو قاد كيستع عبد الشكور جوابته سؤال شاسي أين وديك دونا جوابته سؤال شاسي جوابته سؤال شاسي سلاسي أين صحته ونسيس عننا أفراد بن مرينا وهاي أفراد نوح يكورونا إسرائيل
كراني كراني وقراني سوا أشكرك أسأل كي سوا با أف سواحلي تا أف أردو جا أف حبشي حا أف عربي كراني فرسداك غيبك ميدا وضع أردو أردو بان أولا لها أردو أف أردو أف أردو أردو ما تغانا أردو هندي دي بان أشوفت هندي باكتك تغانا أف كوا بحب مغلا كلمة دو هندي بان مغلا مكاد هندي أردو غاي نوغل ورها ها إن هندي أف هندي بان مغلا نتاي يا تابع تاد ها فين دبان مقلما إنك ما كاد أردو تاد هو أردو تاد هو أردو جواب تاد هو جدا بيسا أردو بنكو كسن وهاك داود يال عبد الشكور تاد هي قات كيسنا يا أردو جواب تسؤال شاسي جواب تسؤال شاسي سدا ساي صح طاي يجي ملا صار شاي سوي ها الحمد لله والله صار شاي وهاك وميسجي إنجليز ككهر مجال هذا بربرة وحاكت لينشري gumaysigi ingiriiska magaalada berbere ee xarunta gobolka saaxil waxa ka talin jiray ba faransiis ta hindi cha turki ha habashi turki chaado turkiya chaado turkiya ayaad ku adkaysanaysaa jawaabta su'aashaasi ayaan weegi doonaa jawaabta su'aashaasi sidaasi chaado sidaasi oo turkiya jawaabtu sidaasi ayay sax ku tahay waayay li hada inuu soo gaarno meel fiican ayad maraysa abdu shakuurow waxaan ku rajayn doonaa wixii inta ka dambeeya lacag ayaa ku bilaabmi doonta loogu talagalay basraac ila 10 dad ka gaariiso ila 10 dad ka gaariiso magaalada burco iyo shimbibiris waxay isku jiraan fursadahaagina qayb ka ah magaalada burco iyo shimbibiris waxay isku jiraan 720 mayl oo baada taada 30 mayl chaada 920 mayl xaada 820 mayl reeb burco aad la hadli kartaa dadweynaha wadiniga dadweynaha shimbibiris ma qalba shimbibiris ma qalba reeb burco aad la hadli dadweynaha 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 wadiniga shimbibiris ma qalba waa hagaag dadweynaha ayaa ku caawin doona dadweynaha ayaan jecelahay inaan kugu dhiibno magaalada burco iyo shimbibiris waxay isku jiraan baaday oo ah 720 mayl ee gacanta u taagay wax shimbibiris halkaan meed ku jira waagaag taada oo ah 30 mayl idin gacanta u bay taagay jaada oo ah 920 mayl idin gacanta u bay taagay waagaag hada waa 820 mayl 820 mayl ayaa gacanta loo taagay abdu shakuurow waanka laakiin hada iska leh ama ku raaciya stilta kamera hada ku raaciysa ku raaciya waa hagaag daawadayaal su'aasha lixaad ayaynu wadeegi doonaa 820 mayl masaafada ay isku jiraan labadaasi goobood jawaabta su'aashaasi jawaabta su'aashaasi sidaasi ayay sax ku tahay shukran alhamdulillah waa hagaag su'aasha aad toddobaad waxay ku oranaysaa afarta nooc ee kaluunka ah waxa loogu jecel yahay ba bayaadka ta tuunaha ja faraska xa oo ah deeraga kaluunka weli ma cuntay hadii qofta mid buu jecel yahay kaluunka ma jeceshahay ha jecel laakiin fudud buu jecelahay laakiin bayaadkaas jecelkiyo iyo jawaabtaas waa fuji bayaadkaas بياض كان والله جعلها لكن ديرك كسي معاه بربرنا والله اللي كرتها ديرك انا والله ما ديرك عن راحه ديرك ها ديرك سي ديرك هذا هو ديرك اي نوديك دونا جوابته سؤاشاسي جوابته سؤاشاسي سداسي اي صح بك تو سيدهدا اينو مرينا لبا سؤالودو كو هري هداد غرتو تمنيد غادو 500000 ايت قادن دونتا waa hagaag basraac ayaad imka haysataa oo 40,000 oo shilin oo xaafadda ku gaari doonta abdu shakuurow alxamdulillah waa hagaag erayga dhalan ama abuur waxaa kale oo la mida ba caynaan ta fallaad ja foolaad xa qaab
dhallan ama abuur waxa kale oo la mid ah hal mar ayaa telefoon wici karta ba caynaan ba'da maaha fallaad laakiin fallaad qaabna maaha dadweynuhu dhamaaday dadweynuhu way ka dhamaadeen hal mar oo telefoon ayaa ku hadhay halkaan iyo sidoo kale inaan su'aasha ka bedeli doono hadday kugu adkaato hal mar ayaad fursad haysataa maadaama qaybtii sideedaad aad soo gaadhay su'aasha sideedaad marayso falaad falaadan taabto caynaan horta ma aha foolaadna ma aha qaabna maaha falaad umaana garanaya falaadkaas ku adkaysanaya aynaan waan garanayaa maaha falaadna waan garanayaa qaabna waan garanaya marka falaadkaas taadman ka shaqsantaadaaadsamaha waa hagaag mar ayaan hadda fursadna waad haysataa kaloo kusoo korodhay oo su-aasha gebigeedaba inaan kaa tuurimay falaadkaaswaa hagaag daawadayaal jawaabta sideedaad ayaynu weegi doonaa su-aasha sideedaad oo utaada doortay ayaynu weegi doonaa sidaasi ayay sax kutahay waa hagaag cabdishakuurow waynu istaagi doonaa waa hagaag waynu istaagnay cabdishakuurow su-aala ayaynu kusii socon doonaa waxaan jecelahay maan kuu rajaynayaa inaad garan doontaan su-aal ayaa kaaga dhiman tobna lacagtii rasmiga ahayd ee loogu talagalay abaalmarinta barnaamijka ayaad ku dhowdhowdahay waa hagaag waan kuu bilaabi karaa soo maaha alxamdulilah halkaana waynu kasii socon karnaa waayahay ciidamadii daraawiishta waa sagaalaad ciidamadii daraawiishta waxaa qoryaha iyo rasaasta u samayn jiray ba nin farsamo yaqaan ah oo caraba ta nin farsamo yaqaan ah oo hindiya ja nin farsamo yaqaan ah oo ruusha xa nin farsamo yaqaan ah oo jarmala xaada nin farsamo yaqaan ah oo jarmala xaada oo nin farsamo yaqaan oo jarmala ma ku adkaysanaysaa meel waxaynu maraynaa xasaasiya waan ku adkaysanaya su-aashan horey soo martay horey kuu soo martay kasmeel baa ka dhegeystay mar hore bir kasmeel ka dhegeystay marka jaansigaasad ka faydaysanaysaa saasaan umalayna waxaynu eegi doonaa xaada ayaynu eegi doonaa xaada ayaynu eegi doonaa iyo su-aasha sagaalaad iyo cabdishakuur su-aasha sagaalaad iyo cabdishakuur sidaasi ayay sax ku tahay meel fiican ayaad soo martay tobnaad ayaynu maraynaa ma rajaynaysaa ilaa 22-aad gaarho insha allahu tacaala biidnillahi tacaala waayaha anaguna waan guushaan kula jecelahay waa hagaag waxaan kuu bilaabi doonaa cabdishakuur oo su-aashaada tobnaad tobnaad ayaan kuu bilaabi doonaa tobnaad waxay ku odhanaysaa caasimadda dalka itoobiya ee addisababa magacii hore ee loo yaqaanay waxa uu ahaa ba finfinaay ta hererge ja ardulxabash xa gumbood etoobiya ma tagta weli weli maa tegin etoobiya xagga umaad ka waayahay waxaan kuu rajayn doonaa inaad etoobiya herrga ma aha ardulxabashna ma aha dee ardulxabash waddanka o dhan buu ahaa gumbood finfinaay labadaa midkood weeyaan finfinaay hal mar ayaa telefoon cid ku wici karta ciddaad isleedahay etoobiya ayay wax badan ka garanaysa aad ku tuhmayso haddii kalena adiga ayaa madaxa ka jari doona ardulxabash iyo heergarga horta midna ma aha gumbood finfinaay finfinaay baan ku adkaysanaya finfinaay oo ah bada caasimadii hore ee etoobiya finfinaay caasimadda dalka etoobiya addisababa magacii hore ee la odhan jiray ba oo finfinaay ayaad ku adkaysanaysaa saasulatana waa hagaag tobnaad haddaba su-aashii tobnaad shan boqol oo kun ayaad heli doontaa ma ku adkaysanaysaa waan ku magaca horta hareerge ma aha ardulxabashna ma aha gumbood finfinay baa magaalo weg finfinay baa weg magaca magaalo finfinay baa magaalo weg waayahay waad ku tawakalaysaa waa ku tawakalaya waayahay waa hagaag daawadayaal cabdishakuur iyo su-aashiisa tobnaad jawaabteeda ayaynu eegi doonaa jawaabta ayaynu eegi doonaa jawaabta su-aashaasi sidaasi ayay sa waad mahadsan tahay tobnaad ayaad soo gaadhay iminka waxaad haysataa shan boqol oo kun oo shilinka somalilana shan boqol oo kun baad haysataa waa lacag fiican annaguna waanu kugula ciidi karnaa waa hagaag barnaamijku marka hore sideed u aragtay
حنان حدد نمو فاضمي هلبية وصوري لابالا هنشي لابالا هنشي إنوا هنقري كي هرية وحاتريي با سيد محمد تا على دور تا سلان عربي حا قمام بلحن سلان عربي وسؤال شادي كوبية طبناد سلان عربي يتقوات كي سنسا وحاقاك شادو سلان عربي يكوبية طبناد جوابت سؤال شاسي عبد الشكور يا نشعل هين إنه وذا يجنون جوابت سؤال شاسي سلا سايا نشعل العقد هذه اللي بعطفكم وكلاكم خير شلون وهجك سؤال شال الله بيطمن هذا وحي كورونا يسا بقولك الله يقان هود يرسيف إيريا دولة إنجليز وحي يتوب يكور يتسي تاريخ نمر كي أيهاي با سنة كي كور يسقال بقول يكونتن كي تا سند کی کنی سگال بغلی سیده دی آفرتن کی چه سند کی کنی سگال بغلی آفر یا کنتن کی حا سند کی کنی سگال بغلی آفرتن کی آفر یا کنتن کی چه ده چه دو آفر یا کنتن کی کنتن کی مکوات کی سنایی مکوات کسی آفر کنتن کی لباتن کن و کلا یه دلی سادت گرفت مکی خیر شد و هگ جواب تسوال شاسی یه چه ده یه عبد شکوره یه چهل هینه نو اگنو جواب تسوال شاسی سیدا سایه سه وهاك القرآن صباح شد عبش خير شهلا الحمد لله سوا وهاك عذر هذا دو مارتا تا دعرتا تا دحيدا حا او اه دريقا هل مريا فرسيدا تايستا عيدا يالله هل لكتا كونك ايا كنتك عيد قير راعدو تهيج المجكتا يا كيل عطر عطو الله وهاقي عبد الشكور صدحي طبنا ضيين مرينا دحيدا دعرتا دريقا دعرتا نسك غرائن تعرت هذا تأسست ود لكن تحسن ملاني تعرت هو كلام قرن صحيح والله تو مرت هاس وان مغلي طريقة وقيدوه نسقو تحيد وان مغلي تو مرت قرن ماي لكن تعرت إني دوت ما قرن وها جاك تعرت وعم كدوش هاي دمر كنا يريرين نور هذا نسق وهاك تاضا يدعرتا ينو وديق دونا تاضا يدعرتا يصدح يطمناد يا عبد الشكور ينو ويق دونا جوابت السؤال شاسي سلاسي أي أي ساح قطاي وباطب كنو كرهدش خير شاء الله وهاك وينو كسي سعون دونا أفر يطمناد هدي أتشان يطمناد قاعدو مليان يشان بغولا يتغادن دونتا هل سؤال ياكو هردي تتكونو يكودو عينيا خير شاء الله وهاك سيد محمد عبد الله حسن بقر كي حبشدة إلى أورين شري إلى جاسو وحو هدية أسي يصدح فرس أو أورين شري تا ضحيرة دبلة طوري إلى ليت تا دا رودي مير على سيدة إلى وليبة والهد تا سويان دبايل إلى هاير حا حين فنين حمر عسى يسيق عذر هرت هذا معها كو وحين فرين بنفسيوان كرنايا هرت هذا معها وافري طبنات افري طبنات هرت حين فرين معها لوديمير وفرسكيسي على سيدنا وفرسكيسي يا ولحد كاس وفرسكيسي سويان دبايل يا حاير توحيره دبله توره يا لبد معها لوديمير إنه بحياه ما هو بق لوديمير على السيدة يا والحد يا والحد سويان ضبيل يا حاير ماي لوديمير لوديمير كان إنه بحياه ما هو لوديمير كان إنه بحياه ما هو سويان ضبيل يا حاير ت
توحيره دبل توره يا لير كواسنا ما كواسنا ما لها وقت جاك هذا أوكي وين وحنا كده أذكر سنة يا لوديمير من الحوام لوديمير من كده كسنة يا لوديمير أو تادا تادا لوديمير وهاك أفرج طبنا دي تادا ين وديجي دونا مير في عنا يو عبد الشكور مرة يا تادا تادا ين وديجي دونا سداسي وهاجاك داود يا المركلة سود وهذا كسود وهذا برامج ككسمال برامج كقيم تي سي كوبية تبناضة ينوكو قد تناقة بجبدي ينوكو دوناي وعن شعلة هاي كقيم قاتها شناد إن سود ويسان صعب كادي قط تنتان واحد كان لكن وغير الدونا هلك واحد وغير الدونا محمد يونس أيان وغير الدونا صعب قط وهاجاك محمد يونس وكسود وين يا مركلة أيان كوكو سود وين يا كسمال سود ودود هاي برنامج ككورة كسبال. برنامج كسبال في أي أقوان هان يو لكن كي حقي دين تبع. لين عمل بول وقف في هذه السنة وهجك. وبيلا بتسو على ذي هناك كقوة دين دونا فرصة هذا هي ستة يوم كوسو هريسين دونا. هالمرة يد عدو عكرتا لبتشير من لما كاتور دونا مرة دوين هاي يكون في دين دونا. قيبه هدم بيه برنامج كهدين وقارنر فرصة هذا يكوسو بحد دونا. وهجك ممكن أن كوب بلعب ديار متي. سؤالش هذا كوباد يا كوب لابي دونا محمدو سؤالش هذا كوباد واحد كورونا يسا نف كودي الرب قلبت ميت كودنا هدو قلبتو قدال وما صلابتو وسؤالش هذا كوباد واحد تريه يا الوجيري با عبد قيس تا حسن جري تا أحمد سليمان بدي حا واحد راوي وسؤالش هذا كوباد way yahay laban ka tuuri doona inaad labaad codsato laban ka tuuri doona laba ku soo xaray laba ku soo xaray waxa ku soo xaray taa oo xasan ganay iyo sidoo kale jaa oo axmed saleeman bidi axmed saleeman bidi jaa jaa oo axmed saleeman bidaa ma ku adkaysanaysa waa su'aashaadi koobad jaa oo axmed saleeman bidaa waa su'aashii koobad ma ku adkaysanaysa ha waa hagaag daawadayaal maxamed iyo سؤالي سكوب هذه جوابتها ينوي قدونا جوابت سؤال شاسي جوابت سؤال شاسي سداسة هي غلط كتهاي غلط غلط وهجاك وانكرم هذا علينا إن محمدو وضم عصمت هاي الساعه بيقول سوتين وهجاك دا وضيال وحن سوقارني قبل دي برامج كاي سوقارني غيب تي كوبية طبنات قبل دي من سوقارني ومهتسين جودهم بوحنو هذا علينا يا ضد في كل دوانا برامج كقصو غيب قلي dadkii guuleystay iyagana waan hambalyeynayaa qaybihii kala duwanaa iyo sidoo kale qaybtani ugu dambeysay caawaba waxaan jecelay barnaamijka intaana soo xirin inaan halkani idin ka sheego su'aashii loogu talagalay dadweynuhu inay ka faa'iideystaan isla markaasina ay fariinahan uga soo jawaabaan oo shirkadda isgaarsiinta casriga oo barnaamijkan maal gelisay ay ugu talagashay qofkii gartana la siin doono abaalmarin su'aashu waxay oranaysaa geedka daranta loo yaqaano geedka daranta loo yaqaano waxa uu leeyahay ba ملح تا رامل جا ار ح عانو وسؤالي دلوينها فرينا هنا يا لغوسو جوابي دونا سيدد لبا سيدد هي عيد قرتا كسو جوابي دونتا بالمرينا ولا سين دونا قفكي قرتا وهاغاك دا وديال غودهان با وحنو مهاد علنا يا عيد كاستو او برامجكو كو خران او نا داوانيسا غوب كاستي جوغان خيلي كاستي او تاهي وي مهسن هين ايانو لهنahay كسما لا سوقدا بيشا بركايسن رمضان inta ino hadhayna barnaamijku uu sii socon doona sidoo kale waxaan u mahadcelinayaa guud ahaan bacid kasta oo barnaamijka ka soo qayb qaadatay si gaar ah waxaan u mahadcelinayaa dadka goobta ku sugan ee qaybteena 12aad nagala soo qayb galay iyo intii uu nasiibku ku sameeyay inay halkan fadhiistaan oo su'aalaha weydiino barnaamijku waxa idin soo tabinayay anigoo ah Saciid Aadan Jaamac
shirkadda Somtel iyo sidoo kale farsamayaqaanada iyo injineerada kala duwan ee barnaamijka ku hawlan dhammaan tayayntaynu qaybta 12aad ee barnaamijkeena kasmaalaynu ku kulmi doono habeen dambe waxaan idinku dhaafayaa salaamullaahi calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu nabaday